أنا از قهوه خواجیوه خام شتا مدهینی چو گوشتانی شتا کمیاک دوری 7 کیلو 8 کیلو گوشتن از که گیل ماکینه خینم و هرم 10 کیلو پیواز جوینم آره و نب ما رابن بنیرن که خورنامه چیه لوری نوه چای گرم کش مراونه
Açıldı gibisi. و 6 کیلو برغور است که در خدمت و میزین دکنم برو 6 کیلو برغور 6 کیلو و 6 کیلو برغوری هوره آبی عادی اما سر کن و آب که اون لیخینه و برشینه بس برانی 5 دقیقه ماکینه برا ریح ببه برام دیسانی هم دیسا دست بی بکن لانو هم پر گونه ساکنه ماکینه احتمالا که بشوتش تما این کمیه پر این که برغر لیخینم بی وازان لیخم اره سبیگی شبابه ماکینهش بینیشه وما جارة كي جوش ليخست قالبي إيجر من ليخست أو كريكيا جارة كد نيش بكا يبرو شباب ويبرين
هوا بود جار من هن شب هم آوا 5 کیلو گوشتن 5 کیلو گوشت شتم پیوان گیب میزینه سوی گو قیاس گی یک در کمه بنیران با 5 کیلو گوشت از گیب میزین دکم 5 کیلو گوشت 6 کیلو برغوری هور 10 کیلو پیواس شتا کفته وانی شباب درد کردن مزبط لانو از که کمیا کم ازم بکم از که گی فریزر کم شتا میوانتن مثلا مری بر شیوان را هر جاره مثلا چیگی گوشت که دولما که وانی برهنه که درد که وانی خواشتر به شی سفریسی بی خواشت به آنم از کمی پردکمه ان شاء الله اونا مرابن بنا که ام هنگ واقفتانا شتو دکم هفت هشت نه ده 11 12 اول 12 نانن در ربطانه هر ربطا که 6 نانه ام که وای برنمینم نف برغور کم 6 کیلو برغوره که هر کیلو برغور که 3 کفچی آرد دیکم و کفچی ها ایسوتی هور و دوری هر کیلو برغور جی که بیوازک دیکمه و نیجی هم او بکن قط بکن و هر کیلو برغور جی دنانو لانه ایمش 6 کیلو برغورن 6 کیلو برغور درغو 12 نانان امت دیکن نام آوه سر کم
Kepçuk. Dede. Sisse. Çor. Benç. Şaş. نام که 18 کفچی وای خورنه آرتی کنه لانو هر کیلو که 3 کفچی تی کنه یک دده سه شانزده هفته خویجی حسبی شیوه و شور حاز کن او حاز کن خوی من ایگره از پرناک میگی بسانی دکم چم تشكيك زيادة لانو كمية برا واجي بيفوس شاش بيفوس بس هر كيلو كي بيفوس هكي وكفتاناجي زمان برينا لانه چرا وانا بإلهام كمية بيفوسم بركريكي بيفوس خواش دكن وای بردم نام بريكشكي مرن و بو ساعت که بلکه بود 2 ساعت نه مبرغور وادی مشوشت و هیشت کام نه بس من چقوس آف جیچو نوی جور بشو Ona noži naravno. طلع بكرنا تسخن ده لورين في خنا بس بلي تمام أبغى جارة كمالي خست أما أنا جارة كدنجي ليخنا سب شابو ببي شكل مستن تسخنا كان بنرجو هافيري ما بري عشكة أم كانوا هنا كوافوني بري كان
تيشكي نابر هندك به Also ovi pivozon, also wenn ich rup mein Nef, besser durch die Kosa oven. جور كده ممكن كافي شابوبي. شابوبي هذه. أنا هوني مادة جوران ليخست قاديو شابوبي مزبوط هوني عم تشكي كوفر خدينن عم بنرجو تشكي عشكي بيره أما هندك هوفي هوني فريقنا وبصري من دیگر چوب کردم اب کردم دست به ایچی بکنه
الصوتي هور حسب الشيفي قصة بيجارك من إنا برا چهار کفچی مزن برای پنجم کفچی که مزنشی بیبری رش خواهی حسبی شیوه و چه قصه بیارن پر تکر هندک به هندک تک واسكن ها هرم هندرونم واسكي جشكي بشكلي بكم ونيران هوني
تانكي خاص شباب بقى ممكنيجي مزبوط بقى ممكن خاطرنا كون نفسي في طريقة رمبستري بداستان جد به بيوازي قارن هور بكي يان البشارة خينه شباب دبه آره آنهاش لانه کمیه مثلا از که هرم رونم از خاصی آقا هم که چکنه آره گشکی به شکلی هم که بکرن ها تشکی که دونه چکنه هفته 18 19 20 از که نها چکم میجار از که هر 20 از که دکیسکم و دفریزرکم شتا بعدی گو مگیونی قاداند شتو دقادیان لگنو مذکرنا فریزر سبی هم نچرن و همشی خواب بگرن سبی که گیونی کیسان کم هر کم میگونی کیسین ته مثلا مری برشی وکره وانی در داخل سورد که وانی خواشتره وانی مال داتش تابن خواشم 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 14 15 16 17 18 19 20 با نوعی مانی چوچکر سبی که بلبنیه ایهانا چوچکر دست میکرد قرم میانجی آنی چهار آنا کیسه کی از که بلبنیه چکم بلگنه جی گی سور بکم اره وانا امنا چکم وایدنه جی که با گی سور کرنه نه با جی ایک به لبنیه 4 کیسه نوجم فریزر کم آنی مریض که فریزر وقتی گوت چیتی گوت پیرش گیانی کیسان که شونه ناگران آنی گینها گی اشکونه سر هفته قدرتش تک نابن گو بس وقتی گو هم که درخنه اما زیت آخر رند گرم بکن و تیک نیکیه وانی تش تک نابن نش هفته کردم و که انی تنی کردم با 4 کیسان آجی ایک به لبنیه tamam دست
ببری رش صوتی هور و زنجبیل دی کفچی چوچک و خواه لابن ایرادم نیست چه شوربه در کد نه كهرباء مولدة مجوزة مقلايدة بقنا اشتا كهرباء مولدة مجوز دي صوني ده هيك كده لجاني ده بصار قوسي بدرجة أما تكون دكتشي نشاطيكن أو سكتشي يعني هيك خودتا بوسسي سكتشي يعني أي حظ كيش يكون هيك تيكيش هيك كيش تيكن يشابه به وند لابدخن حيوني جو نشا meestal دوزبه و ماست دوزده rond شابو وام هين آربه نخستیه ماست قدیل جاهز کرد ام سر بگیرم کفتان جا دور کفتان و هم سور بکن باش پاتاتی جاهزن مگم هنگ دورک پاتاتش برا سور بکن و باناجی سوی کبه لبنیه آره شوربه نیست که قدیه بسن بامرنی زیت جی لازمه رند گرم به میوه پاتاتا کری کی که اینا پاتاتا میوه لازمه از هم ندید بسم الله بس پرنک میکشی سب شبابو بحركين تشكي سيبين دون عقرن كي أوري كي قربة يا من شتا أوري مني بري ضعيف بو شتا من روغو شو غوظافة بايوني سيبي سار بتشيكم نا أوري قربة نابه كي لازم أوري قربة Rozpam chicken. Proszę, kwaja moim na nie w miejscu. خواه و نحنح و رون
شتو هنا نمني بنفس جودة عالمي بنالا آنی هم دیگه طالب ویدیو خواه إن فيديو مبدلي وابه اشتم كمية كمازن وادي متشكر مجي كرا فريزر وهيك وصلت لآخر فيديو بشكركم كتير كتير ولا تنسوا تعملوا لايك مشان نوصل عدد كبير وهفالو أني هم قشنا طالب فيديو خاص عطاواجيان خوش به ببن خير وخاشيدا صلاف وريز جبو واجيشكم آنی مکار حقدان هر رونن و چاکا خوش بخن سطاگیان خوش به ببن خير وخاشيدا باي باي